আল্লাহ তাআলার ৯৯টি গুণবাচক নাম আছে, সবাই মুখস্থ করে নেবেন। হযরত আবু হুরায়রা রাদিয়াল্লাহু তাআলা আনহু থেকে বর্ণিত আছে, যদি কোনো ব্যক্তি আল্লাহর এই ৯৯ গুণবাচক নামটি মুখস্থ করে এবং আমল করে, আল্লাহ তাআলা তাকে সরাসরি জান্নাতে দিবে। এবং এই ৯৯ নাম পড়ে যদি আল্লাহর কাছে দোয়া করা যায়, আল্লাহ দোয়া কবুল না করে থাকতে পারে না। আপনি নিজেও মুখস্থ করেন এবং শেয়ার করে অপর ভাইকে মুখস্থ করার সুযোগ করে দেন। আমি ভিডিওতে লিখে দিছি এবং মুখে বলে দিব, সবাই মুখস্থ করে নেবেন। الله يا رحمن يا رحيم يا مالك يا قدوس يا سلام يا مؤمن يا مهيمن يا عزيز يا جبار يا متكبر يا خالق يا بارئ يا مصور يا غفار يا قهار يا وهاب يا رزاق يا فتاح يا عليم يا قابض يا باسط يا خافض يا رافع يا معز يا مذل يا سميع يا بصير يا حكم يا عدل يا لطيف يا خبير يا حليم يا عظيم يا غفور يا شكور يا علي يا كبير يا حفيظ يا مقيت يا حسيب يا جليل يا كريم يا رقيب يا مجيب يا واسع يا حكيم يا ودود يا مجيد يا باعث يا شاهد يا حق يا وكيل يا قوي يا متين يا ولي يا حميد يا محصي يا مبدي يا معيد يا محيي يا مميت يا حي يا قيوم يا واجد يا ماجد يا واحد يا أحد يا صمد يا قادر يا مقتدر يا مقدم يا مؤخر يا أول يا آخر يا ظاهر يا باطن يا والي يا متعالي يا بار يا تواب يا منتقم يا عفو يا رؤوف يا مالك الملك يا ذو الجلال والإكرام يا مقسط يا جامع يا غني يا مغني يا مانع يا ضار يا نافي يا نور يا هادي يا بادي يا باقي يا وارث يا رشيد الصبور.